مديرة مشروع باش نحكيو على مشروع تخي دونيوم. مرحبا بك منى، اهلا وسهلا. عسلامة شمس بسام، عسلامة الكل. مرحبا منى، لو كان تحكينا على مركز التونسي لريادة المشاريع الاجتماعية ومن بعديك ندخلوا في تفاصيل مشروع تخي دونيوم، تفضل. بيان سور، باهي لو سونتر تونيزيان بور لونتربرونيا سوسيال، ولا بالعربية المركز التونسي لريادة المشاريع الاجتماعية. C'est une association, Jamaïa, fondée en 2012. Ahna, comme le nom l'indique, nous chargeons l'arbitre pour la création et le développement des activités à but social, c'est-à-dire les machariats l'estimaïa, il y a une finalité sociale. Bien sûr, la rentabilité est nécessaire d'une machariat réveille. Nous avons aidé à la décentralisation dans les activités. Nous avons nous sur l'acteur arbitre, c'est Blaise Moussal Famille, le Jumhuria Tunisia. Nous avons le Moussia d'Antéana à travers un support technique et la financier. Donc, on a plusieurs projets, plusieurs partenaires, où à chaque fois, on essaie de trouver une cible différente, puis chaque fois, on essaie de faire une aide à la bénéfice. باهي، بالنسبة لتخي دونيوم مشروع هذا ممول من وزارة الداخلية الإيطالية وأيضا حتى شركاء أخرين، على شنو يحكي بالضبط اللي فهمته أنا كونه ترافقوا بعض المؤسسات اللي تخدم على الجانب الاجتماعي؟ Exactement. Ben, Tré d'Union, c'est un projet financé par l'Ouzard Dekhile. On a des différents partenaires. Ouzard Dekhile, Italie. Italie, exactement. On a différents partenaires de Tunis ou de l'Italie. Et le but principal, l'objectif principal de le projet, c'est la lutte contre la migration. Le projet est mis en place par Tunis par TCSD, Tunisian Center for Social Entrepreneurship. La migration irrégulière, tu veux dire, مكافحة الهجرة غير النظامية. Exactement. Avec Alice, ce projet, il y a aussi forcément les porteurs d'idées. باش يتمتعوا بان سيكل داكومبانيمون سادير مرافقه وين يحسنوا فيه الفكره نتاعهم نتاع البروجي اترافير بليزيور فورماسيون تدريبات في ليدياسيون باش نعاونوهم زاده على الكرياسيون دونتربريز وزاده باش يخدموا من عندنا اون سوبفونسيون مش كريدي سوبفونسيون اللي هي منحه باش يعملوا بها البروتوتيب نتاع البرودوي والا السيرفيس اللي هما يحبوا عليه دونك احنا باش نكونوا معاهم من الاول من اللي كان البروجي نتاعهم ايدي باش يخرجوا من البروجي بروتوتيب افيك لور انتربريز كريي. Si vous mettez en avant ce projet différent, on a un peu à les jeunes, les femmes bien précisément. Nous avons un peu venir voir des gens qui ne connaissent pas encore leur travail, qui ont un projet, mais qui ne sont pas travailler dans des programmes d'incubation en ligne. Les gens qui ont quitté la diversité et surtout les gens qui ont hésité au travail. والا حاولوا اللي هما يهاجروا لبرا والا رجعوا اكسبلسي من بلاد اخرى. نحكيو على التوانسه لهنا، نحكيو على التوانسه اللي مشاو ورجعوا مثلا من ايطاليا ولا من اي دوله اخرى، كانوا بطريقه غير نظاميه في دوله ورجعوا لتونس، هكا والا لا؟ اكزاكتومون. فيما يتعلق بال يعني تمويل هذه المشاريع او مرافقه هذه المشاريع، وقتاش حليتوا الترشحات ووقتاش تسكر؟ باهي لابيل كونديداتور ديجا هبط الجمعة اللي فاتت، تلقاوه على الباج نتاعنا تي سي اس سي تونيجن سنتر فور سوشيال انتربرونورشيب، وتلقاوه زادا على باج لينكار مهدية. لو بروجي سورا امبليمونتي في لي دو ريجيون هذوما لو غران تونيس والمهدية اترافيغ لي اسباس دينوفاسيون سوسيال اللي عندنا. دونك ادخلوا على باج تي سي اس سي وباج لينكار مهدية تلقاو لابيل كونديداتور. ديدلاين 16 فيفري 16 فيفري postuler au radio ou اذا كان عندكم اي question كلموا النوامر اللي موجودين على لي باج والا اجيونا سور بلاس. قداش من واحد باش تاخذ؟ pour le premier cycle اللي هو 6 شهور باش ناخذوا 20 واحد، ومن بعد باش نزيدوا ناخذوا 20 كل 6 شهور ناخذوا 20 بنيفيسيار حتى لمده 3 سنين. شكرا لك، يعطيك الصحه منى التيفي، رئيسه مشروع بالمركز التونسي لرياده المشاريع الاجتماعيه تخي دونيوم، مشروع مهم برشا للشباب اللي هاجر والا للنساء والا للرجال بطبيعه الحال اللي رجعوا لتونس وما لقاو ما يعملوا، ممكن يقدموا في هذا المشروع. التفاصيل الكل تلقاوها على اللايف ستريمينغ نتاعنا وايضا ليليان. نمشيو فاصل وسام وراجعين. شمس